ሰላም እግዚአብሔር አምላክ መስኩላትና ይሁን ውድ የተዋህደ ልጆች ከመን ይሁን ወገኔ ሰላም የእግዚአብሔር ይመስገን። እስኪ ሓንቲ ቃል ለማህረት ነው ቃል አይሲ ዓዊ ጽልዋል ሕደረት ለይ ተጠቅመኩም ያኔ حسب ከም አንና እስከ ካካፍለኩም ዓባይ ጽልዋ ሕደራት ለይ በተለይ መንፈሳዊ ህይወትና ንሽተን ለኸምና ከነጨራሹም ለሐደግና የማይነሳንና دخمكم نقول ما ينسأنينا كل جزء من فساويات مو رقم تسعي زرزرة الناس سخات أيوة تقول مالتي حد كريستيانسي كل جزء أعتقد أنك النبريو تقول يا مالتي تقال حد كريستيان كل جزء أعتقد أنك النبريو زي مالتها مالتي مسك زي أغير كنا بزد اللسان سرعة بأقوى من تخزد اللسان كل جزء بتأنك أخذ كم ذلوي مالتي أوزي تعزوك ونجار تليدو موت أيو كم فساوي وثنا جلالك على رحقنا مالتي سانت انك أنا يمثلني مالت كمي غيرنا خشيتي لنا خملودا ما يردنا لمملاسك قال لعقلنا ما ينسأينا بقى كنا جراشم لرسعنا يما ينسأنينا زي أكم من تاي المسألة كوين تسمعين نسي سانت انك أنا مالتي መንፈሳዊ ህይወት ለነና አራያ ቦታን ዛላም ዛላ ስለሆነ ሸለል መለል ስለሆነ ማለት ነው ግን በምንም ላይ ይደራደር አዛ ዓለም ክነብር ከለ ሓደ ሰብሲ አዛ ዓለም ብቻ ይሆን ነበር ድሕራይ ዓለም አለው ማለት ነው ዓላማ መፍጠሪና ማለት ዝረሳና ይኾይንም ተሰምዕኒ ዛቃል እዚ አምሰምብኩ ማለት ነውና كل جزء شلل ملل نوره خوزيو ندافلتنا النجورم نجرات تنقع زي جورنا لهم مالت زيهم يوم لجودنا اتهم زي فلتنا يو بسنفنا وديقنا متخوينا اسمع كن اللي عينا وعين حالينا ندافلتنا النجورم مالت ندافلتنا النجورم شلل لنا النجورم نجرات زيهم يوم لجودنا لهم مالت العاخ أجلي سهل حدا كريستيان كل جزء تنقع النبريتين سانت انك أنا يمثلني نلحق ذلنا كنا جراشهم لحرقنا يوم أي نسألنات منفساوي وثنا مودا على اللي أنا علي صح ستايكم لقنا يفلت إني صح لا يجزأ كل نجار